السلام عليڪم يا علي مدد، جيئي سنڌ جيئي لطيف، جيئي لطيف جي ڌرتي، جيئي لطيف جي ٻولي. مان توهان جو پنهنجو ڀاء ستار لاڙ عرف مجو. دوستو جيئن ته اسين هينئر موجود آهيون بدين ضلعي ۾ ۽ سائين سمن سرڪار جو ميلو آ، هي ڏسي رهيا آهيو توهان کوڙ ساري پبلڪ آهي، اسان جو عوام هي جهولا آهن ۽ ماشاءالله پوري سنڌ مان پبلڪ آئي آ. هي ڏسي رهيا آهيو ۽ هي اسان جي سنڌ جا اداڪار آهن. هي بلال کوکر آهي، هي غلام باز بلال، هي اسان جو سنڌ جو بهترين اداڪار آهي سائين بلال کوکر صاحب. سائين السلام عليڪم. وعليڪم السلام ڀاء ستار ڪهڙا حال خوش آهيو خير ٺيڪ ٺاڪ قرار. قرب الحمدلله الله جا ڪرم آهن توهان جو حال وحال خوش لڳا پيا آهيو فرسٽ ڪلاس. دعائون قرب الله جا ڪرم آهن سمن سرڪار جي ميلي تي آهيون گڏ آهيون ڀاء عباس گل آ خادم کوکر آ صدر. هي سمن سرڪار جو ميلو آ ۽ اسان جي سن جو تمام وڏو ميلو آ لطيف سرڪار ۽ قلندر شهباز کان بعد ۾ ڇا ٿا سمجهو سمن سرڪار جي ميلي تي آيا آهيو هتو جا ماڻهو هتو جا پيار ڏيندڙ ڇا ٿا سمجهو. توهان ماڻهن جي پيار جو اندازو ادا ڪيميرا هن طرف ڪر ڏس تون هنن جو اندازو پيار جو ته ڪيئن آ پبلڪ ڏس هي ماڻهن جي محبت آ ايترو پيار ڪن ٿا ۽ سمن سرڪار جو ماشاءالله وڏو بزرگ آ تمام پيارو ميلو آ. وڏي مھرباني اھو ھو اسان جو سنڌ جو بھترين اداڪار بلال کوکر اسان جي لاڙڪاڻي جو شھزادو ھينئر اسان جو سنڌ جو ھيرو تمام بھترين اداڪار عباس گل اوڍاڻو صاحب سائين السلام عليڪم. وعليڪم السلام ڀاء ستار السلام عليڪم يا علي مدد پوري سنڌ واسين کي هي اسان جا محبوب آهن هي سنڌ جو پاڪستان جو سرمايو آهن هي ميلا ملاکڙا اسان جي سونهن آهن الله ڪري هن سهڻي سنڌ جي مٿون سدائين بهارون هجن مرڪون هجن هي اسان جي ثقافت آهي گورنمينٽ کي به ائين سمجهو اسان جا جيڪي ڏسندڙ آهن چاهيندڙ آهن عبدالستار جو جيڪو هي چينل آهي اسان جي سنڌي اداڪارن سان وڌ کان وڌ پيار ڪيو هي ڏينهن رات اوجاڳا ڪري ميلن ملاکڙن ۾ ڊرامن ۾ توهان جي لاء توهان جو معنی سم پنهنجي جان نثار ڪري توهان چاهيندڙن جي ڪري ڪم ڪندا آهن جيترو به ٿي سگهي اسان سان اسان جي دوستن سان اسان جي دوستن جي چينلن سان ڇو ته اهي چينل اسان جي سڃاڻپ آهن انهن سان پيار ڪجو السلام عليڪم يا علي مدد. وڏي مھرباني اھو اسان جي سنڌ جو تمام بھترين ھيرو بھترين اداڪار ڀاء عباس گل اوڍاڻو ۽ صادق چانڊيو اسان وٽ موجود آھي اسان جي دادو جو اسان جي سنڌ جو بھترين مزاحيه اداڪار سائين السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ سائين خوش لڳا پيا آھيو فرسٽ ڪلاس. سائين الحمدلله اڄ ڏاڍو خوش آھيان مان سائين جي ميلي تي آيو آھيان سمن جي ميلي تي. هي ماڻهن جي محبت ڏسي مون کي تمام ڏاڍي خوشي ٿي رهي آهي سينئر دوستن سان گڏ. وڏي مھرباني اھو اسان جو صادق چانڊيو دوستو ھي ڏسو ھيڏي ڪيميرا ڪيو ڪيميرا مين اسان جو ھي پبلڪ ڏسو کوڙ ساري اسان کي محبت ڏئي رھيا آھن ھي توھان پنڊا ڏسو ماشاءالله ھي جھولا لڳا پيا آھن ھي ميلو سمن سرڪار جو ميدان آ ۽ سائين سمي سرڪار جا جيڪا آھن پانڌيڙا پوري سنڌ کان هتي آيا آهن ماشاءالله مان ساجن عرض ڪيو ته هي قلندر شهباز لطيف سرڪار کان پوء هي تمام سنڌ جو وڏو ميلو آهي سائين سمن سرڪار جو تنهن تي اجازت ڏيندا توهان وڏو گول لڳو پيو آهي دوستو اجازت ڏيندا السلام عليڪم يا علي مدد جي سنڌ.